اوم سائين رام تمام سهڻي صبح هڪ دفعو منهنجي مميء جي ماروٽ جي پڦاٽ آمريڪا مان شفٽ ٿي ڪري بوريلي ۾ آئي. مميء چيائين ان سان گڏجي اچيس ويچاري ٻڍي آ هاڻي هاڻي شفٽ ڪيو اٿئي ۽ ٿوري مٺائي به کڻي وڃيس ٿورو گڏجي اچيس ڪري مان چيومانس ممي مون کي ته سمجهه ۾ نه آيو تنهنجي ڪير لڳي پر مون کي ٻڌاء منهنجي ڪير لڳي اهو به منهنجي وئي. چئي تنهنجي آنٽي لڳي آنٽي. اهو انگريزي ۾ سٺو اٿو. جيڪو رليشن سمجهه ۾ نه اچي ان کي آنٽي کڻي هڻي ڇڏيو. بس توهان جو رليشن ٺهي ويو. مان چيو ٺيڪ آ. وڃان ٿو هاڻي ممي چيو آ ته وڃي ٿا ٿو. سانٽا ڪروز مان ويس بوريولي بوريولي ۾ شفٽ ٿي ڪري آئي ويومانس. چيائين بيل وڄائي اندران ڪتي جو آواز آيو ڀؤ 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 ڀؤ. آنٽي دروازو کوليو پهريون مين ڊور کوليائين ٻيو سيفٽي ڊور نه کوليائين مان چيومانس هي تنهنجو پارسل اٿئي مان وڃان ٿو چئي چريو آهين ائين ڪيئن ويندين ايڏو پري آيو آهين مان تنهنجي لاء ماني ماني ٺاهي رکي آهي ائين مان ٿوري ڇڏينديمانء ڪمال ٿي ڪرين مان چيومانس ڏس ڀئي تنهنجي گهر ڪتو اٿئي مان نه ايندومانء مون کي ڪتن کان جام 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 ڊپ ٿيندو آهي چئي ڪتن کان ڊپ ٿيندو اٿئي ڪمال ٿو ڪرين، ائين ٿوري ٿيندو آ ڪري. هي منهنجو پالتو ڪتو آ، هي چڪ نه پائيندي، مان توکي چوان ٿو. منهنجي ڳالهه مڃ، ڪا اهڙي ڪائي چنتا جي ڳالهه ڪونه ٿي ڪري. چي هو تون مان چيومانس تون ٿي چئين نه چڪ نه پائيندو، هو ٿوري ٿو چئي، چڪ ته هن کي پائڻو آ نه. چي مان چيومانس ڏس هڪڙو ڪم ڪر، هن کي ٻئي روم ۾ ٻڌي ڇڏيس، پوء مان اندر اچان ٿو. چي ڏس ٻئي روم ۾ ته مان نه ٻڌنديمانس. ڇاڪاڻ هو برو مڃي ويندو وري سڄو ڏينهن ماني نه کائيندو ها مان چيو ننڍي هوندي جو اسان کي بند ڪندي هئي رومن ۾ تڏهن توکي خيال نه ٿيندو اسان جو چئي توهان ننڍا هوندا نه توهان کي ٿوري ايڏو عقل هوندو هو سمجهدار آهي ڏاڍو مان ائين ٿي ڪيان چين سان ٻڌي ڪري هال ۾ سائيڊ ۾ هڪدم پري توکان ٻڌي ڇڏيان مان چيو ٺيڪ آهي هاڻي مرتا ڪيا نه ڪرتا مان چيو هل ڀلا ويٺس وڃي مون کي ڏسي ڪري ائين هن کي چين وين ٻڌي ڪري ٿورو پري منهنجي ماسي ويهاريائينس ۽ مون کي شوڪي پيو نهاري ڀئي هن جي ڪري ئي مون کي اهو سزا ملي آهي ڪري هاڻي صوفا تي مان هڪدم ڪنڊ ۾ ٿي ويٺس مان ماسي وئي اندر ٿورو ڪجهه آنٽي ماسي نه آنٽي وئي ڪجهه کڻڻ کاڌي لاءِ کڻي اچي هاڻي هو اتان مون کي شوڪي پيو نهاري هتان منهنجي آنٽي کڻي آئي ڪاجو ڪتلي هاڻي ڪتي کي ڏسان ڪي نه ڪاجو ڪتلي کان سائيڊ ۾ رکي چپ چاپ ويهي رهيس. آنٽي چيائين ايڏو ٿوري ڊڪبو آ ڪري. اري ٽامي چلاني ڪا نهين ديکو تمهارا دنيش ڀئيا آيا هي. مان دل ۾ چيو مان دنيش ڀئيا مون کي ڇو تون اهو ڪتي جو ڀاء ٺهين ها مان ڪهڙا اهڙا پاپ ڪيا جو ڪتي تنهنجو ڪتو تون ڄاڻ مون کي ڇو ٿي اٽڪائين ڪري. وري آمريڪا جون ڳالهيون ٻڌائڻ لڳي چي آمريڪا ۾ نه ففٽي سڪسٽي پرسينٽ جيڪي ماڻهو آهن انهن جي گهر ۾ ڪتا ۽ ٻليون اٿئي ڪري مان ڇو ڀلا ڇو ڪتا ٻليون ڇو ٿا پالين چي انهن جو جيڪو لو آهي نه ڪتي ٻلين جو اهو سيلف ليس لو آهي مان چوان هو ويچارا ڳالهائيندا ئي ڪونه ته ان جو سيلف ليس لو ئي ٿيندو ۽ چي جيڪي ماڻهو وڏا وڏا ماڻهو جيڪي گذاري ويندا آهن نه پنهنجي ول ۾ پنهنجي ڪتن جي نالي ٻلين لاء وڏي وڏي پراپرٽي ڇڏي ويندا آهن مان چيو اهو ٺيڪ آهي ڪتي کي نالي پراپرٽي ملي ان کي ڪهڙي خبر ان کي ڇا مليو آهي اڇا جيڪو ڪتي کي مليو آ ها ڇا اهو وٺي ڪري پنهنجي ٻارن نالي ول ۾ لکي ويندو مون کي ته سمجهه ۾ ڳالهه نه آئي سوري معاف ڪجو چئو اوم سائين رام.